پرندے دی سݨی تے دل اچ خیال آیا کہ قریب تاں آ ڳیا ملتان دے، پاکپتن شریف کوئی دور نہیں۔ ݙیکھے تاں غوث بہاوت زکریا ملتانی رحمۃ اللہ علیہ زندہ ٻیٹھے۔ ہݨ او دل وچ خیال کریندے کہ اے حکم ہے پیا شرعی طور تے، جݙݨ کہیں عالم دے سامݨے ٻاہو تاں زبان کوں سنبھال کے الاہے، پہلے تلاہے ول ٻلاہے، کیونکہ عالم دی نگاہ ہوندی ہے تہاݙی زبان تے۔ جݙݨ اللہ دے ولی کامل دے سامݨے ٻاہو، ول دل کوں سنبھال کے ٻاہو، انہاں دی نگاہ ہوندی ہے تیݙے ساݙے دل تے۔ ہݨ دل ہی خیال ٻیٹھا کریندے، پرندے آہدن وصال تھی ڳئے تے آپ زندہ ٻیٹھے، لیکن اللہ دے ولی کامل نے نگاہ جو سٹی نا، فرمائے نے پریشان نہ تھی، جیڑھا کجھ پرندیں آکھے او سچ آکھے۔ سوہݨا، تساں تاں زندہ ٻیٹھے وے۔ انہاں آکھے وصال تھی ڳئے۔ فرمائے نے انہاں سچ آکھے، اوں ویلے میں اللہ دے ذکر کولوں غافل ہم، کہ جیڑھے ویلے بندہ اللہ دے ذکر کولوں غافل تھی ونڄے، او مردے دی مثل ہوندے۔ او جو ہے میری ڳالھ، انہیں دی ڳالھ کوڑی کائنی، انہاں دی ڳالھ سچی ہے۔ معلوم تھیندے دنیا آباد ہے تاں اللہ والے دے صدقے آباد ہے۔ انہاں دے مزارات تے ونڄݨا، فاتحہ پڑھݨا، صرف انہاں دے مزارات تے نہ، والدین دی قبراں دی زیارت، والدین دے مزارات تے ونڄݨا، تمام مومنین، مومنات، مسلمین، مسلمات دے مزارات تے ونڄݨا۔ میں ڳالھ او کراں کہ قرآن حدیث دی روشنی وچ کہ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا ظاہری زندگی دے اندر معمول وی ہے۔ جنگ احد دے شہداء مدینہ منورہ دے اندر سرکار دو عالم ہر جمعرات دی رات کوں تشریف گھن ویندے ہن۔ درود پاک۔ شہدائے احد دے مزارات تے صرف تشریف نہ گھن ویندے ہن، سرکار کجھ پڑھدے ہن۔ فتکلم بما شاء، جیڑھا کجھ چاہندے ہن۔ مزارات تے ونڄݨا خالی نہیں، سلام وی کرو، السلام علیکم یا اہل الدیار من المؤمنین والمؤمنات وإنا ان شاء اللہ بکم لاحقون۔ یہ حدیث پاک ہے۔ ونڄو سلام کرو اور انہاں کوں آکھو، سلام دا سلام سݨدے وی ہن، سلام دا جواب واپس ہی ݙیندن۔ سرکار فرمیندن پہچاݨ گھندن۔ سرکار دے فرمان اچ لا شک فیہ، ایندے شک نہ کراہے، جے شک کر ٻاہسو تاں ایمان توں ہتھ دھو ٻاہسو۔ تو اللہ والے نبی پاک دے غلام سلام سݨدے وی ہن، جواب ݙیندے وی ہن، پہچاݨ گھندے وی ہن، اور قبراں تے ونڄݨا میرے آقائے دو جہاں دی سنت وی ہے۔ ہر جمعرات دی رات کوں ونڄݨا شہدائے احد دے قبراں تے۔ توجہ میری ڳالھ تے۔ جتھاں حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے چاچے دی مزار وی ہے، جتھاں 70 صحابہ جلیل القدر جنگ احد وچ شہید ہن، تہاکوں پتہ ہووݨا چاہیدا ہے۔ اور کئی ترے ترے کوں ہکی قبر وچ دفن کیتا ڳئے۔ اور حضرت امیر حمزہ دے اتے جیڑھے ویلے انہاں نے وار کیتے نا وحشی نے، آپ دے ہک ہک جوڑ کوں، ہک ہک سن٘دھ کوں بے ایمان نے رکھے۔ ایہ ݙوڑے جو ہن نکھڑے ہوئے ہن۔ 360 اعضاء ہن نکھڑے ہوئے ہن۔ جیڑھے سرکار دو عالم نے فرمایا، میرے پیارے چچا امیر حمزہ دی لاش کوں تلاش کرو۔ ہݨ ݙیکھن تاں ٹکڑے وچ ٹکڑے رلے ہوئے، پتہ نہیں لڳدا۔ سرکار دو عالم نے فرمایا، تساں ٹکڑے چا کے کن نال لیندے ونڄو، جیڑھے ٹکڑے وچوں قرآن دی آواز آوے، اوہو ٹکڑا میرے چاچے امیر سبحان اللہ، سبحان اللہ۔ ظالم دے ظلم دی انتہا ݙیکھو کہ ہک ہک کوں جوڑ رکھے۔ ول کرامت نہیں، توجہ کراہے۔ کیونکہ رب دا قرآن جو فرمیندے، جیڑھے میرے رستے وچ قتل تھی ونڄن، انہاں کوں مردہ نہ آکھو، زندہ ہے۔ ول اے او زندہ ہن جنہاں دنیا دی زندگی وچ قرآن سݨائے۔ ول او ݙوڑے جوڑ جوڑ رہ ڳیا جو ہا، سرکار دو عالم گھن کے رکھیندے ڳئے، جوڑ جڑدے ڳئے۔ سمجھ آئے؟ جوڑ ڳنڈھی نہیں ٻدھی ڳئی، جوڑ جڑدے ڳئے، حتیٰ کہ کفن جو ݙتا ڳئے۔ نبی پاک دی مزمل والی چادر نال ݙتا ڳیا۔ آپ دا قد اتنا لمبا ہا کہ سر ڈھپیندے ہن تاں پیر ننگے تھیندے ہن، جے پیر ڈھپیندے ہن تاں سر ننگا تھیندا ہا۔ سرکار نے فرمایا، سر ڈھانپو اور پیراں دے اتے خوشبودار گھاہ ہے، او پر کے رکھیا ڳیا کہ جیڑھے ویلے جنازہ چا تے ٹرن، احد پہاڑ ٹرن۔ احد پہاڑ، پہاڑ ہی ٹردے، توجہ کراہے۔ احد پہاڑ ٹر پئے۔ صحابہ نے ݙٹھے، یا رسول اللہ، اے احد پہاڑ ٹردا آندے۔ سرکار نے فرمایا، ایں احد پہاڑ کوں میرے چاچے امیر حمزہ نال محبت ہے۔ ہݨ ایویں کرو، احد پہاڑ دے دامن وچ سمہاؤ۔ جے اگر اساں مدینہ منورہ وچ جنت البقیع وچ گھن ویندے ہیں، اے احد پہاڑ آ کے پورے شہر دے اتے ٻہہ ویسی۔ احد پہاڑ جیڑھے جنازہ رکھیا۔